السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اساں موجود ہیں جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب، اور اساں انہاں کول پچھدے ہیں کہ سرائیکی خطے دے حوالے نال جیڑھی اویئرنیس ہے یوتھ کوں، سرائیکی اجرک ڈے we آندا پیا، تساں کیا سمجھدے؟ اڄ وی کلچر ڈے ہے اور اس ٹائم اساں آرٹ کونسل تے موجود ہیں۔ تساں کیا سمجھدے ہو کہ ساݙی سرائیکی وسیب دی یوتھ کوں کتنی اویئرنیس ملدی پئی ہے صوبہ سرائیکستان دے حوالے نال؟ جی بالکل، ٻہوں شکریہ جھوک ٹی وی، تساں ہمیشہ دی طرح اڄ وی ساکوں اپݨا موقف ݙیوݨ دا موقع فراہم کیتا۔ بالکل جی، اس وسیب وچ جیڑھی کلچر تے ثقافت the promotion ہے، اے ٻہوں اہم کردار ادا کریندی پئی ہے ساݙے وسیب وچ یوتھ دی اویئرنیس دے حوالے نال، کیونکہ ثقافت جیڑھی ہے، اے آکھیا ویندا ہے کہ ضد ہے دہشت گردی دی یا اشتعال انگیزی دی۔ جیڑھی ثقافت the promotion ہے، بیسیکلی امن the promotion ہے۔ اساں ایکوں امن the promotion دے نال منسلک کریں اور اے وجہ ہے کہ ایندے تے ضلعی انتظامیہ ہوئے کہ اور جتنے بھی ساݙے فارن کنٹریز ہیں، کلچر ثقافت دے حوالے نال او خصوصی پروموشن واسطے اپݨی فنڈنگ بھی کریں، سپورٹ بھی کریں، آل اوور the world, دنیا تساں ݙیکھو کہ ثقافتی ایونٹس کوں ہمیشہ سپورٹ کیتا ویندا ہے، پروموٹ کیتا ویندا ہے۔ اوندی وجہ اے ہے کہ جیڑھے کہیں خطے وچ تہاݙی امن تے ثقافت کوں زندہ کیتا ونڄے، اتھوں دے رسم و رواج کوں زندہ کیتا ونڄے، جیویں اساں کلچر ڈے منیندے ہیں، ماں ٻولی دے تہوار منیندے ہیں، اور اساں 21 فروری کوں اپݨا او کریندے ہیں، 6 مارچ اجرک ڈے we ہݨ آندا پئے۔ اڄ وی اے ثقافت دے حوالے نال ہک اہم ایونٹ ہئی، جیکوں آرٹ کونسل سیلیبریٹ کیتا ہئی اور ٻہوں اچھا اتھے پرفارم کیتا ڳیا۔ اساں حکومت کوں مطالبہ کریسوں کہ اس قسم دے ایونٹ کم از کم ماہانہ بیسس تے کیتے ونڄن، کیونکہ وچوں کرونا دے حالات۔ اچھا فراز بھائی، اڄ جیویں کہ ایونٹ ہے کہ فنکاراں دی طرفوں انٹرٹین دے حوالے نال، تہاکوں پتہ ہے کہ اس ٹائم دنیا بڑی پریشان ہے، اور تساں کیا سمجھدے وے کہ ایسے ایونٹ کتنے کیویں تھیوݨے چاہیدے؟ کیونکہ فنکار بیچارے اپݨے سر دے اتے ہک ادھا پروگرام سال وچ کر سڳدے، لیکن حکومت والا کوں چاہیدے کہ فنکار دے نال پروموٹ کرے، انہاں کوں سہولت ݙے، آرٹ کونسل انہاں کوں کوئی نہ کوئی بینیفٹ ݙے تاکہ ایسے پروگرام تھیوݨے چاہیدے۔ جی بالکل، آرٹ کونسل وی سپورٹ کریندی پئی ہے اور حکومت کوں زیادہ سے زیادہ سرپرستی کرݨی چاہیدی ہے، کیونکہ فنکار ساݙے معاشرے دا او طبقہ ہے جیڑھا اپݨے اندر کرب کوں سمیٹ کے لوکاں دے چہریاں تے مسکان گھن کے آندا ہے، خوشی گھن کے آندا ہے اور اتھوں دے معاشرے دے کرب کوں اپݨے اندر جذب کریندا ہے۔ میں سمجھدا کہ حکومتی سطح تے ہک بھرپور پذیرائی ملݨی چاہیدی ہے ثقافت کلچر دی پروموشن تے۔ سر، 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 سر۔ ساݙے نال ڈائریکٹر آرٹ کونسل وی اتھے کہ خصوصی طور تے انہاں دی سرپرستی موجود ہئی اور ہمیشہ دی طرح انہاں جیڑھا ہے اتھوں دے کلچرز کوں سپورٹ کیتا ہے، پروموٹ کیتا ہے اور ایک کرونا دے بعد ایک بڑا خوشگوار ایونٹ ہئی۔ میں سمجھدا کہ خزاں دے موسم وچ ایک تازہ بہار دا جھونکا ہئی۔ فراز بھائی، آخری ݙو سوال بڑے اہم ضروری سوال ہن۔ ہک تاں اے ݙسیسو کہ سرائیکستان، جیویں کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی وی کلچر ڈے منیندی ہے، آیا کہ اجرک ڈے جیڑھا ساݙا ایں سال منایا ویسی، پچھلے سال دی نسبت کتنے ک پچھلے سال نال زیادہ زور و شور نال منایا ویسی؟ جی بالکل، اجرک ڈے جیڑھا ہے ہمیشہ پہلے کول زیادہ ہی تقویت پکڑیندا ہے تے آل اوور the world, کیونکہ پچھلا جیڑھا اجرک ڈے ہے او کم از کم دنیا دے 16، 17 ملکاں وچ سیلیبریٹ کیتا ڳیا ہے اور جتھے جتھے دبئی، مسقط وغیرہ جتھے ساݙے لوگ ہن، سعودیہ، جتھے سرائیکی کمیونٹی، سرائیکی لور لوگ ہن، انہاں اس ڈے کوں بڑے بھرپور طریقے نال پرفارم کیتا۔ اور میں سمجھدا کہ جیویں سوشل میڈیا دے حوالے نال اے اویئرنیس ودھدی پئی ہے اور دنیا دے اندر ہک پوری دنیا جتھے جتھے کہ سرائیکی خطے نال لورز موجود ہن سرائیکی خطے دے، او تمام دے اندر ہک ول پیدا تھیندی پئی ہے اور میں سمجھدا کہ پہلے کول ݙو گنا زیادہ اے بھرپور طریقے نال اس دفعہ منایا ویسی اجرک ڈے، جیندی تیاریاں اڄ توں شروع ہن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری بڑی اہم ڳالھ ہے، کیونکہ جھوک ٹی وی وسیب دی آواز پورے خطے دی نمائندگی کریندا پئے۔ تساں کیا سمجھدے وے کہ کتنے پرسنٹ تساں مطمئن ہوے کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھا کم کریندا پئے، صوبے واسطے، سرائیکستان واسطے کتنے بہتر ہے؟ جی جی، جھوک ٹی وی دا ہمیشہ ٻہوں اہم کردار رہیا اور انہاں جیڑھے محروم طبقات دی آواز ایواناں تک پہنچاوݨ وچ اپݨا بھرپور کردار ادا کیتا۔ رک جا بھائی، رک جا۔ انشاءاللہ ٻہوں جلد ساکوں امید ہے کہ جھوک ٹی وی سیٹلائٹ چینل ہوسی اور خطے دا سب توں وݙا چینل ہوسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور ساݙے نال موجود ہن جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین۔